پار ڏي، قادر منهنجي قسمت ڪري، گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري، گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري. او بيڪار بي ثمر آهيان، ڪوئي ثمر ڪونهي ادا، هتڙي رهان ٿو سنڌ ۾ مٺڙي محمد کان جدا، ڪين ٿو نڪري ڪڻو ۽ پنڌ به آ ڏاڍو پري، گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري شل مديني پار ڏي قادر منهنجي قسمت ڪري گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري او پهچي پرينء جي پار ڏي مان روضه اطهر ڏسان پاڪ پيغمبر پرينء جي پاڪ پڃري کي پسان پاڪ پيغمبر پرينء جي پاڪ پڃري کي پسان. جنهن نبيء نرمل بنا منهنجي نه ٿي ساعت سري، گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري، شل مديني پار ڏي قادر منهنجي قسمت ڪري، گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري. او هن ديس کي هن ويس کي گهوريان محمد گهوٽ تان هي سڪو سارو ڪريان قربان نبيء جي نوٽ تان جنهن نبيء جي عشق ۾ ٿئي ٿڙ رنو سڏڪا ڀري. الله اڪبر. ائين ئي جمعي جو ڏهاڙو امام الانبياء سڪل ٿڙ کجيء جي کي ٽيڪ ڏئي ڪري خطبو شروع فرمايو. مسجد نبوي جن ڏٺي آهي نه، اهو اڳ ۾ انهي جاء تي باغ هو کجين جو. ابا ڇا هو؟ کجين جو باغ. امام الانبياء سائين جن اهو خريد به ڪيو، ڪجهه ائين به مليو، پوء سائين جن انهي جاء تي مسجد نبويء جو بنياد رکيو. کجين جي باغ کي وڍايائون. هڪڙو ٿڙ وڪ ۾ بيٺو جاتي سائين جن محراب ڪيو. مسجد جي ڇت کجين جي ڇڙهين سان مسجد جي ڇت اها اڃا تائين نيشاني اتي موجود آهي ته جيستائين مصطفيٰ جي وقت ۾ مسجد نبوي ڍڪيل هئي اوستائين اڃا نيشان آهن ته امام الانبياء جي وقت ۾ هيستائين مسجد نبوي ڍڪيل هئي هيترو پڌر هيو هيستائين حد هئي مسجد نبوي جي پوء سائين جن خطبو جمعي جو ڏنو سائين جن ٽيڪ ڏني او مولوي صاحب لٺ کڻي ڪري بيهندا اٿو خطبي جي اها اها سنت آهي سائين جن خطبو ڏنو ٽيڪ ڏئي ڪري اوچتو ٻيو جمعو هڪڙو اٿي بيٺو صحابي سنوارو سائين مون کي اجازت ڏيو مان ڊکاڻڪو ڪم ڪندو آهيان مان توهان جي لاء ڪرسي هڪڙو ممبر ٺاهي اچان سائين جن فرمايو ڀلي ٻئي جمعي تي اهو ويچارو وري ڪرسي ممبر ٺاهي آيو ڏاڪن تان سائين جن هاڻي ان ٿڙ کجيء کي ڇڏي ڪري ان ڏاڪن تي چڙهي ڪري سائين ممبر تي هي ٽي ڏاڪا سائين جن ممبر تي بيٺا خطبو شروع ڪيون ته اوچتي ننڍي ٻار جي روئڻ جو آواز آيو. صحابين هيڏي هيڏي نهاريو ته ڪير پنهنجي ننڍڙي ٻار کي وٺي آيو آهي جيڪو مسجد ۾ روئي ٿو. هيڏي هيڏي نهارڻ لڳا صحابي ته ڪنهن جي روئڻ جو آواز آ. اڃان جو ڏسن ته امام الانبياء خطبي کان لهي ان منبر کان لهي خطبي کي ڇڏي ان سڪل ٿڙ کجيء جي کي پيار پيا ڪرن انهي سان پيا ڳالهائن. سڪل ٿڙ کجيء سان. سائين جن انهن کي پيا چون ته جي تون چوين ته مان الله کان دعا ڇو ٿو روئين؟ سائين اڳئين جمعي تي توهان مون سان شفقت ڪئي، مون تي ٽيڪ ڏنو، مون تي هٿ رکيو، اڄ مون کان توهان پاڻ کي پري ڪيو، توهان جي جدائي مان کي روئاري ٿي. واه امام الانبياء توسان انسانن سان گڏ جانورن، پکي پرندن، پهاڙن، درختن سڀني جو پيار مصطفيٰ سان، اهو ٿڙ مصطفيٰ جي جدائيء ۾ روئي پيو. تنهن جي ڪري سائين مان روئان ٿو. سائين جن فرمايو ته هاڻي ته ممبر ٺهي پيو پر ڳالهه ٻڌ، جي تون چوين ته مان الله کان دعا گهران، الله تعاليٰ وري توکي سائو ڪري، مديني جا ماڻهو تنهنجون کارڪون کائن. جي چوين ته مان تنهنجي لاء دعا ڪيان، الله تعاليٰ محشر ۾ جنت ۾ مان محمد ڪريم کي تنهنجي معنيٰ منهنجي پاڙي ۾ توکي رهائي تازو ڪري جو جنتي ماڻهو تنهنجو ميوو کائن. ٿڙ مون آواز آيو ته منهنجا سائين پوئين دعا گهرو ته مان توهان سان جنت ۾ گڏ هجان. پوء ائين روايت ۾ ايندو آهي ته سائين جن ان ٿڙ کي ڪٽرائي اتي ئي هيٺ پورائي ڇڏيو، دفن ڪرائي ڇڏيائون، کوٽرائي کڏ اتي اهو ٿڙ اتي ئي پوريل آهي، آخرت ۾ ان شاء الله العزيز جنت ۾ مصطفيٰ جي پاڙي ۾ هوندو، جنتي ان جو ميوو کائيندا. شاعر اسلام ڳالهه ڪئي، ڇا چئين؟ جنهن نبيء جي عشق ۾ ٿئي ٿڙ رنو سڏڪا ڀري، گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري، شل مديني پار ڏي قادر منهنجي قسمت ڪري، گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري. او هن ديس کي هن ويس کي گهوريان محمد گهوٽ تان هي سڪو سارو ڪريان قربان نبيء جي نوٽ تان جنهن نبيء جي عشق ۾ ٿئي ٿڙ رنو سڏڪا ڀري گنبد خضرا ڏسان منهنجي دل ٺري منهنجو من ٺري. او اي ثناء الله!